الى الرسول جڑا نبی پاک دی بارگاہ تک سنت عمل کر کے پہنچاوے ہو واہ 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 بیٹھے ہو سبحان اللہ ولی آندا کس واسطے ان للہ عباد اختصہم لحوائج الناس یفزعون یار تو سن سلوڑے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حاضری تاجدار ختم نبوت قبلہ چشتی صاحب واہ واہ والدتا اسو الیہ فی حوائجہم اللہ بعض بندے دنیا چ مختص کر کے بھیج دے کہ اللہ دے بندیاں نو کوئی پریشانی ہوے آ کے ایتھے عرض کریں اے دعا دے ہاتھ چاویں رب کرم تا بیٹھے نو لما اور پھر انہاں نو رب اعزاز کیا دیندا ہے